دا کوشش چرے کا سڑے سپنگیرے کو بودائی قرآن پاک مانے کچا قرآن پاک بیلے پا ترجمہ باندے قرآن پاک ہوئے خدا یاد لرے چه سم سڑینے ہوئے دا خبر ضروری دا یدل بہی کثیرا ویہدی بہی کثیرا دے پاک بل کلام بارکی ویلی دی چه دا کلام دا سدے چه دیر خلق پوندی کلام باندی ما گمراہن کری اور دیر خلق و تمام پا دغ کلام باندے ہدایت ورکڑے وچه ترجمہ قرآن وائے دام دا صحیح زینا حدیث مبارک کے راضی چه ان هذا علم دین دا تاسو چکون سشایقین دین بارک علم دا دین دے فانظروا ممن تأخذون دینکم تاسو دا اوورے سے تاسو دا خبر دین دے چان حاصل ہوئے کم استاز کو وقت کی تاسو ناستے یو استاز ناستی اگر قرآن پاک نا حضر زین روچتئی قرآن پاک ہاگا الفاظ و ہاگا کلمات و آگا یادون و روچتی چاہینا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم شان و مقام بیانی اور بل دیکھی بل ملاحظر ناستے اگر قرآن پر مانا نکلی سترگو باندے خدای رن کڑے آخر پر سترگو باندے اگر قرآن پاک نا آغا زہین رو باسی چکم زہینو کے حضور صلی اللہ علیہ وسلم نعوذ باللہ من ذالک شان و مقام کمائی بکی راضی دا فرق رہے دا اہل سنت والجماعت تے خلقو اور دی نور و خلقو ذکر تتاوائی مجھے دا خبری پیخی کے و مخیل راضی زسم دا مخ کے پنڈے کے و شاس کے دا اسم جندہ رفاق و رضوکڑی بیمارو عالم فاضل لوی شخصیت تے سب مختن لور لما زو سر ناستو ما نو ما دا دی سوچ و خیال نا چه چاند از رو سپین ویو اللہ تبارک و تعالیٰ دا زرب بستر کو تو بنا و روح جوڑ کردی قرآن و حدیث کی اغسر سنگ نظر لنی نو ما سرا اول خمشت المختنو کما چه سنگے ما تیوی چه زر شپیتا کالا پینز شپیتا کالا دفدک پا نعمتونو کی حالوی شما او گرزیدم او مپرلا او مسکلا او چیزم او مختا اللہ تعالیٰ راست رانا راکتا او زد سنگا وائی ما چیزا دی مالی ما بس ٹک ٹک ارزا ٹک تاکی حالان کے دیر تکلیف کیو بیا خدای پاک روکا دوئی ما خبر راتا ہوگا چه ما تیوی چه کادلی سبتو خدا حدیث ہوگا کتابونا دی ویڈیو گورے نو آیا پا حدیثو کے چرت دا سے یو زائشتا یو حدیث تا چاقی کراغی لی چه دا پیغمبر علیہ السلام جامع مبارکہ خیرنوا دا سے چرتا حدیثو کراغی لی چه دی مبارک جامع مبارکی چاقی لی چه دا خیرنوا نو ماورتوی ماشی ماپا نظر کے خدا سے چرتا حدیث نشتا دی مبارک بس بدی مانے دے خاموش شو خو ماذا بارے وہ سبق ہو گئی سبق داو کہ دے حضور صلی اللہ علیہ وسلم کو مینا کے دا سے مستے کہ دے حدیثم کو دی نظر باندې کوئی چې حدیث کې دا سے شے شتا نه